السلام علیکم۔ میں ہاں محمد قسمت۔ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سرائیکی ولاگ۔ اللہ دے کرم تے فضل کرم تے نویں ویڈیو سٹارٹ۔ ساݙی ریکویسٹ ایہا ہوندی ہے، ساݙے چینل کوں جلدی جلدی مار گھنو سبسکرائب، لائک تے شیئر تے دوستاں نال شیئر کر گھنو۔ اڄ کرݨ پئے مزیدار ویڈیو شروع۔ ویور، میں تساں سوچیندے پئے ہر پاسوں گندم گندم ہے۔ میں آیا وداں واک کرݨ، بالکل ݙٹھے نے۔ میں آیا وداں واک کرݨ، ٻہوں منزل ماری میں واک کرݨ۔ میں آکھیا ویوراں کوں نواں ماحول ݙکھاواں، نواں ایہو ݙکھاواں، ٹھیک ہے نا؟ ویور ساݙے چاہوݨ والے، ساݙے ݙیکھݨ والے بور تھی وینا۔ انشاءاللہ، انشاءاللہ فجر کوں تہاݙی دعا نال، فجر کوں کیڑھا ݙینہہ ہے؟ خمیس ہے۔ تے میرے دوستاں the plan بݨدا کھڑے کہ وزٹ مزٹ تے ڄلوں، کہیں ماحول ݙکھاؤں ویوراں کوں، تے کتھائیں مطلب کڑھائی شڑھائی پکاؤں، تے جا ہلے نہیں لبھدی ویور۔ میں انہاں کوں آکھیا ویور، دوستاں میں کہ اوں ویور تساں ولاگ سارا ݙٹھا ہوسی، ݙٹھے نہیں تاں ݙیکھ گھنو۔ تے میں انہاں کوں آکھیا، میں آکھیا تساں ڄلدے وے تاں میرے رقبے تے ڄلو، اتھاں چٻارا ہے، اتوں کوٹھی بݨی کھڑی ہے، تے مطلب ڳالھ دا ہے، ولا تہاکوں ماحول ہی ݙکھیساں چنڳی طرح۔ تے انہاں آکھیا اچھا ٹھیک ہے، اڄ رات دا آسن تے انہاں نال صلاح کریسوں، ولا اساں انشاءاللہ شیئر کریسوں۔ پچھوں دا مطلب ماحول ݙیہدے، ون، ٹو، تھری، گو۔ اے بالکل سورج غروب تھیندا ویندے، مطلب اے۔ اے ݙیکھو ماشاءاللہ، ماشاءاللہ، جتنی دید پوندی ویندی گندم گندم ہے بالکل۔ ݙٹھا ہی نے۔ بالکل، بالکل، بالکل۔ او چاچا کھاد چھڑکیندا ودے، مطلب گندم دے وچ۔ ݙیکھو گھر شالے۔ اے ݙیکھو ماشاءاللہ خوبصورت ماحول ہے۔ اے ݙیکھو۔ میری ویور کوشش ہوندی ہے جیڑھا مطلب ہے ولاگ بݨاوݨا جیڑھا ہی مطلب ہے۔ تے میں تاں نواں ماحول ہوئے ویور ساݙے ݙیکھݨ والے، ساݙے چاہوݨ والے، او بور نہ تھیون، ساکوں بݨاوݨ دا مطلب ہے۔ مطلب ڳالھ دا ہے۔ تساں کمنٹ لازمی ݙسیا کرو، تساں بور تھیندے پئے رہندے وے نا، تاں میرے ویڈیو تے ویوز نہیں آندے۔ جیڑھی واری تاں ویوز آندے پن، ودھ دل تھیندے۔ یار تساں سپورٹ نہ ݙیندے پئے وے۔ میرے خیال دے وچ کم از کم پنج چھی مہینے تھیندے پئے ہوسن، تاں میرے خیال دے وچ تے مطلب ڳالھ دا اے ہے۔ تے حالے تھی ڳئے 640 سبسکرائبر ہݨ تھئے ویور۔ تساں میکوں آپ حساب لو، سال دے وچ مطلب اے کتنے سبسکرائبر تھین؟ مطلب اے 6 مہینے دے 600 سبسکرائبر تھین، مطلب اے سال دے وچ 1000 سبسکرائبر تھیسی۔ آپ تساں سمجھو کہ سوچو سبسکرائبر تے ودھا ݙیو، واچ ٹائم وی تہاݙی سپورٹ ہووے پئی، انشاءاللہ واچ ٹائم we تھی ویسی۔ تے میں آیا ودا میں واک کرݨ، ساری وار ویور دکان تے ٻہہ ٻہہ کے تھک پونا۔ میں کہ ویور میں ڳیا ودا بنے، میں سوچیا ایہو ہی، میں کہ ویوراں نال ولاگ سٹارٹ کرنا چا۔ اے کاں دی جتی لتھی پئی ہے، کھاد والا گٹو کھڑے تھیا، ہݨ ماحول ݙیکھو۔ اے ݙیکھو، او ودے تھیا، او سامݨے، اے ݙیکھو، اے سامݨے کھاد چھڑکیندا ودے بالکل۔ ݙٹھا ہی نے۔ اے ݙیکھو، ٻئی وستی نال تھیندی ہے۔ تے اوں وستی تے آن پہنچا، ٹردا ٹردا آیا ویور۔ ہݨ سکدا کھڑاں تے تریہہ ٻہوں لڳی کھڑی ویور۔ اے ݙیکھو، سورج بالکل غروب تھی چکے۔ ݙیکھو، نال گھر ہن بالکل۔ انشاءاللہ 4 منٹاں دا ولاگ بݨ ڳیا۔ انشاءاللہ تہاکوں اچھا لڳا تے اچھا لڳیا چینل سبسکرائب، لائک تے شیئر تے دوستاں نال شیئر کر چھوڑے۔ ݙسݨے لازمی اڄ دا ولاگ کیویں لڳا پئے۔ ولا ملیں گے نویں ولاگ نال۔ اللہ حافظ۔ ساݙی غلطی کوئی کوتاہی ہووے، نویں یوٹیوبر سے لازمی ݙسیا کرو۔ اللہ حافظ۔